جواناں دے سراں تے آئن۔ ڈیرے آلے بستر چھٹ ڳئن۔ وݙے نال ایہو جیہاں پیار کیتس، نکے دی آواز آندی ہے، ظالم اتھاں نہ مار، وݙے بھرا پیو دی جاہ ہوندن۔ نکے کوں ماریا، وݙا اڳوں والا ویا، آکھیا، ظالما، جتھاں توں مریندا ہیں، میݙی ماء دے چمݨ دی جاہ ہے۔ تہاݙا بھلا ہو یار، ہر اکھ زوار وس پئی ہے، میں ݙیہدا کھڑاں۔ ساری رات ظلم کریندا رہے، آخر اے رات دھم پئی۔ اے زوار صاحب توں لا کے اوں آخری حسین دے عزادار تک میکوں ہک سوال دا جواب چا ݙیو۔ 2 منٹاں دے بعد میں ہکو ویݨ کر کے ممبر بھائی دے حوالے چا کراں۔ اے رات جو شاہ جی دھمی ہے، اتوں ݙینہہ کیڑھا چڑھے؟ تساں بزرگ ٻولو۔ زوار آہدے اتوں عید دا ݙینہہ چڑھے۔ اچھا، جے سݨ سڳدے ہو تاں مصائب دا لفظ سݨو۔ عید دے ݙینہہ کوفے اچ لوگاں دے ٻال عید دیاں تیاریاں کریندے رہن۔ اے ظالم مسلم دے ٻالاں کوں کھمبے نالوں آزاد کریندا رہے۔ جیلے آزاد کر گھدس، رسیاں کھولیاں نس، گھوڑے دی زین اچ آئے۔ وݙے شہزادے دیاں زلفاں سڄے ہتھ اچ، شاہ جی نکے دیاں کھٻے ہتھ اچ۔ تے بزرگ آہدے ہن، بھائی جان، ایندی بیوی اڳوں ول آئی، آہدی ہے، ظالم ساری رات جو مریندا رہے، ہݨ کن گھن ویندیں؟ اے آہدے، عید دے ݙینہہ امراء دے ٻال دریا دیاں سیراں کریندن، میں سیر کروینداں۔ تاریخ آہدی اے، بیوی ہئی، منع کیتی، ظالم تلوار ݙکھائی، حویلی دا در چھوڑس۔ جیڑھا بندہ ساری زندگی نہیں رنا، تیکوں جوڑی دی غربت دا واسطے، توں ݙیکھ میݙو، تیݙی اکھ ڄاݨے تے غازی دی بھیݨ دی غربت ڄاݨے۔ اللہ گواہ ہے، حویلی دا دروازہ جو سلیم مکائے تے اڳوں تھئے کوفے دا بازار شروع۔ سیدزادہ، ذکر دی عظمت دی قسم ہے، عید دے ݙینہہ ظالم مسلم دے ٻالاں کوں ڄاݨ کے زوار اوں بازار اچ گزارائے جیڑھے بازار اچ ݙاڈھا رش ہا۔ پتہ ہے وے شہزادہ دی بھائی جان حالت کیڑھی ہے؟ نکا بھرا تر تر وݙے دو ݙیہدا ہا، قاتل دو ہی ݙیہدا ہا۔ چاچا جی قدم اچھیندا ہا تے وݙے دی آواز آندی ہے، ہاشمی ہو کے، غازی دا بھݨینجا ہو کے، سید ہو کے موت توں ݙردیں یا قاتل توں ݙردیں؟ آہدے ویر، نہ موت توں ݙرداں نہ قاتل توں ݙرداں۔ تیݙی غربت دی قسم ہے، میکوں اپݨی قسمت روویندی ہے۔ اڄ ݙیکھ، عید دا ݙینہہ ہے، ڈھیر بھرا ہن جیڑھے بھیݨیں دو عید گھدی ویندن۔ آواز آندی ہے، اڄ وطن ہووے ہا، اساں ہی بھیݨیں دو عید پچھوں۔ تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے۔ لکھ دفعہ چاچا، لکھ دفعہ میں نوکر جو ہاں، اڄ وطن ہووے ہا، اساں ہی بھیݨیں دو عید پچھوں ہا۔ بازار مکا، دریا دے کنارے تے گھن آئے۔ خان جی، ہک لفظ اتھیں ویݨ کرینداں درداں آلا۔ میں کہ دریا دے کنارے تے گھن آئے، تلوار چائی کھڑے۔ وݙے سید کول آئے، آہدے جلدی کر، چولا لہا، گردن جھکا۔ تساں چپ کر ڳئے ہو، نکے دی کیڑھی حالت ہے، ممبر گواہ ہے، کہیں ویلے قاتل دو ݙیہدے۔ زوار صاحبہ، کہیں ویلے بھرا دو ݙیہدے۔ ایں ݙوجھی جھݨک ݙتی ہے، چپ کر کے مسلم دے وݙے لال گردن زوار جھکائی ہے۔ اے حالت ہے دریا دے کنارے دی۔ اگر سید معافی ݙیو، ہک جملہ ہے، انہاں عزت آلیاں ماواں بھیݨاں دے رووݨ دا۔ پتہ ہے وے اݙوں ماء تے بھیݨیں دی عید دے ݙینہہ کیویں گزری ہے؟ جنہاں کوں پتہ ہا زوار صاحبہ جو ساݙے گھر اچ ساݙے بھرا کوئی نہیں، تے ماء کوں پتہ ہا میݙے پتر پردیس ہن۔ منزل سوگ تے اکبر دے بابے دے بزرگ آہدے ہن ڈیرے لڳے ہوئے ہن۔ جناب مسلم دیاں ݙوہیں دھیاں آئین ماء کول، اماں، اڄ عید ہے۔ انہاں بھیݨیں کوں عید چنڳی نہیں لڳدی جنہاں بھیݨیں دے بھرا گھر نہ ہوون۔ اماں منت لا، اڄ ساکوں نکھڑے بھرا ملا۔ غازی دی بھیݨ دھیاں کوں ہان نہ لایا، رو کے فرمایا، میݙیاں لائق دھیاں، مامے حسین کول لڳیاں ونڄو۔ پہلے ݙیوائے عید مبارک، وت مبارکی دے بدلے در ݙیوے نہ گھنائے۔ چادراں ݙیوے نہ گھنائے، نکے نکے ہتھ ٻدھ کے اکھائے، ماما اکبر دی حیاتی ہووی، ساکوں نکھڑے بھرا ملا۔ تہاݙا بھلا ہووے یار، میݙے تاں حصے دی مکاݨی ہو ڳئی ہے۔ میں لکھ دفعہ، میں نوکر جو ہاں، ساکوں نکھڑے بھرا ملا۔ چاچا جی ٹر پئین، آ کھڑیاں مامے دے سامݨے زوار صاحب، ماما جی میݙیاں دھیاں، عید مبارک۔ سید پچھدا ٻیٹھا، منگو، در ݙیواں، چادراں ݙیواں؟ جیلے مامے زوار اصغر پچھے بھݨیندیاں کول، منگو در ݙیواں، چادراں ݙیواں؟ نکی چپ کر ڳئی ہے، وݙی دی آواز آندی ہے، اکبر دی حیاتی ہووی، نکھڑے بھرا ملا۔ میݙا امام آہدا ہے، جیڑھے رنگ اچ نہ ݙیکھ سڳسو، تساں میݙو ݙکھائے، جیڑھا بندہ میݙو ݙیہدا ٻیٹھا ہے، زوار صاحب انہاں کوں چھوڑ ݙے، انہاں دی نیتی ہوئی نماز ہے، انہاں دی اپݨی ہک عادت ہے، نیچر ہے، ہیبٹ ہے، جیویں دل آکھے حسین دے ذاکر جو ہن لڳے رہن، میں کہیں کوں کیا آکھ سڳداں؟ جنہاں دی اکھ وسدی پئی ہے، تساں میݙو ݙکھائے۔ اولاد آلے، اللہ گواہ ہے، جیلے شہزادیاں ݙٹھا ہے تے میݙی امام نے عینک امامت لئی ہے، زوار حجاب ہٹ ڳئے۔ مسلم دیاں دھیاں ݙٹھا ہے، وݙے بھرا دی گردن، بے رضوان خان، جھکی ہوئی ہے۔ نکے دی کیڑھی حالت ہے، تر تر کہیں ویلے قاتل دو ݙیہدے، کہیں ویلے بھرا دی جھکی ہوئی گردن دو ݙیہدے۔ ٻچیاں دی آواز آندی ہے، ماما سجاد دے لکھ ہوونی، انڳلیں اتھائیں رکھیں، اساں ماء کوں سݙی آؤں۔ ماء دے خیمے آئن، وݙی سیدزادی ٻولی، آواز آندی، اماں، او ساݙی پردیسݨ اماں۔ آواز آندی، اماں جلدی آ، ماما نکھڑے ٻچڑے ملیندئی۔ اولاد آلے، جناب فضہ توں روایت ہے، بی بی آہدی ہے، میں ݙٹھا ہے پتراں دے پیار اچ غازی دی بھیݨ ایݙی اٻاہلی ٹری ہے جو چادر میں جڑیندی آئی ہاں۔ ہݨ جیلے سخی حسین کول آئی ہے، ہکل مار کے آہدی، اکبر دا بابا، منت لا، میکوں نکھڑے ٻچڑے ملا۔ حسین دی آواز آندی ہے، رقیہ بھیݨ، جیڑھے رنگ اچ نہ ݙیکھ سڳسیں۔ آہدی ہے، صابر امام دی بھیݨ آں، میں صبر کریساں۔ اوئے ڈیرے آلے، قیامت دا منظر آ، میݙے امام عینک امامت دی لئی ہے، جناب فضہ سہارا ݙٹھا ہے۔ اللہ گواہ ہے زوار، جیلے بھیݨیں ݙٹھا، وݙا گردن جھکائی کھڑا، جیلے اجڑی ماں ݙٹھا ہے، وݙا کٹھا پیا۔ اللہ گواہ ہے، نکا سینے تے ستا پیا، ماں اکھیں تے ہتھ ݙے کے آہدی ہے، ماں گواہیاں دا صدقے، میݙے لالاں دی جوڑی ٻچڑے۔ آواز آندی ہے، تہاکوں تاں چولے لہاوݨ دا ݙا نہیں آندا۔ اے گواہیاں دے طریقے، تہاݙا بھلا ہووے بھئی۔ آواز آندی ہے، میݙے نال الاؤ آوے، ماں ملݨ آئی وے۔ اللہ گواہ ہے ڈیرے آلے، جیلے تریجھا ویݨ غازی دی بھیݨ کیتا ہے، اوں ویلے نکے سید توں لا چھٹ ڳئی ہے۔ ہکل مار کے آہدا، کمینہ، جلدی کر، پردہ کر ونڄ، میݙی ماں ملݨ آ ڳئی ہے۔ اللہ گواہ ہے ملنگ، ماں دا نام چائی، ظالم ایہو جیہاں تماچا مارا ہے، سید مٹی تے جھڑا ہے۔ اݙوں غازی دی بھیݨ حسین دے قدمیں جھڑی، آہدی ہے، مولا، زمانے دا امام ہے، منت لا، ہوا کوں حکم ݙے، میݙی آواز قاتل دے کناں تے ونڄے۔ غریب آہدے، ٻول میݙی ݙکھی بھیݨ، میں حسین۔ اٹھی کھڑی ہے تے قاتل دو ݙیکھ کے کھڑی آہدی ہے، نہ ظالم ایجھا مار، ہائے میں صدقے تھیواں۔ رو رو کے کھڑی آہدی ہے، اتھاں ماواں کریندیاں ہن پیار، ہائے میں صدقے تھیواں۔ اللہ گواہ ہے ڈیرے آلے، ماں ویݨ کیتا ہے، ظالم تلوار دا وار کیتا ہے۔ ہݨ قرآن ݙو ٹکڑے ہوئے، ظالم نے لا دریا دے حوالے کیتی ہے۔ نکے بھرا دا پیا تاں وس نہیں لڳا۔ جیلے بھرا دی لاش تردی ݙٹھی، اوں پاسے رخ کیتا جتھوں ماں دے ویݨ پئے آندے ہن۔ روندا ودا تے رو رو کے ودا آہدا اے، نت ماݨ کریندی ہایو ہاویں اماں ساݙے سامݨے پئے کے درد آہدی ہاویں میݙے